Bonjour mes amours, j'espère que vous êtes bien et en bonne santé. La leçon d'aujourd'hui, la grammaire. Pour bien lire, écrire et parler français, elle fait faire attention aux règles de grammaire. يعني باش نقراو ونكتبو باش نكتبو نقراو ونهضروا باللغة الفرنسية. Elle fait faire attention للقواعد ديال الجرامير. D'accord? يعني les phrases se forment de plusieurs façons, cela le cas de la formation et de la description. عندنا هنايا ثلاثة أنواع ديال on a trois types de phrases. عندنا regardez bien la phrase déclarative, d'accord? La phrase déclarative, la phrase interrogative ou la phrase exclamative, d'accord? دابا انا ذكرتهم بثلاثه et après غادي كل جمله غادي نشرحها بوحدها. داكوغ يلا تبعوا معايا من الاول للاخير. غنبداو بلا فراز ديكلاراتيف. داكوغ هي الجمله البلاغيه التي تدل على شيء ما. صافي المهم نبداو بلا بروميير فراز. عندنا la phrase déclarative. D'accord? Qu'est-ce que vous remarquez? La phrase déclarative, regardez bien. On dit la phrase déclarative, yani, elle commence toujours par une lettre majuscule. Regardez bien, une lettre majuscule. Yani, دايما الجملة البلاغية la phrase déclarative هي la phrase déclarative الجملة البلاغية toujours, elle commence par, regardez bien, par une lettre majuscule. D'accord? بالحرف الكبير سواء T ولا A ولا B ولا C. المهم une lettre majuscule et se termine à la fin par un point. D'accord? الجملة البلاغية la phrase déclarative كتبدا une lettre majuscule وكتسالى في التالي et se termine à la fin par un point. D'accord? هذه هي الجملة البلاغية هي التي تدل على شيء ما. D'accord? Tout le monde préfère la paix. On a la phrase déclarative se forme d'un sujet, d'accord? Un verbe et un complément. Il se termine par un point final. يعني هاد la phrase déclarative دايما كتبدا بالفاعل اللي هو لو سوجي ياك والفعل والمفعول. هذه هي لا فراز ديكلاراتيف. دابا غادي نمشيو الفراز لا دوزيام تيب دو فراز. عندنا لا فراز انتروغاتيف هي الجمله الاستفهاميه. داكوغ on a ici la phrase interrogative. La phrase interrogative هي الجملة الاستفهامية كتكون يعني هنا كتكون الجملة الاستفهامية. داكوغ يعني كتكون علامة استفهام في التالي. يعني qu'est-ce que vous remarquez ici? Regardez bien. Ici on a est-ce que هي يعني باش كتبدا est-ce que يعني هي أداة استفهام. أداة استفهام. أداة استفهام. داكوغ وعندنا هنايا لي جورنو فرونسي هي الجملة داكوغ. هنا عندي الجملة وهنايا هذه شوفوا مزيان هنا علامة استفهام. علامة استفهام. يعني qu'est-ce que vous remarquez? يعني عندنا la phrase interrogative se forme d'un mot interrogatif, la suite de la phrase et se termine par un point d'interrogation. يعني باش بدات بأداة استفهام. regardez bien ici بدات بأداة استفهام et se termine à la fin par un
par un point d'exclamation. يعني بعلامة استفهام. d'accord. دابا غادي نمشيو لا phrase الاخرى. عندنا est-ce que tu lis les journaux français؟ هل تقرأ الصحف الفرنسية؟ أميرة سيري ليا نسي بلاصتك. يلا Ensuite, on a la phrase exclamative. La phrase exclamative هي الجملة التعجبية qui se termine à la fin par un point d'exclamative. d'accord. أنا راني فايت اللي درت واحد الدرس سابق كنت درتو ديال سميتو علامة تعجب وعلامة استفهام لو غيمي، يعني كاع داك علامة الاستفهام والتعجب راه كنت درتهم في واحد الفيديو السابق، يمكن لكم ترجعوا ليه قبل. d'accord. عندي هنايا لا فراز، عندي هنا regardez bien، عندي هنا لا فراز exclamative هي الجملة التعجبية qui se termine à la fin par un point exclamatif. d'accord. par exemple هنايا عندي par exemple quelle belle photo، يعني هنايا بحال اللي كنتعجبوا شفنا واحد لا فوتو عجبتنا من بعد كنقولوا quelle belle photo، يا لها من صورة جميلة. d'accord. qu'est-ce que vous remarquez ici؟ هنا عندنا أداة تعجب، أداة نكتبوها هنايا أداة تعجب، أداة تعجب. عندي هنايا la phrase exclamative. La phrase exclamative commence par un mot qui indique l'exclamation et se termine par un point exclamatif. d'accord. d'accord. يعني هنايا يعني la phrase exclamative commence par تبدا بأداة تعجب et se termine à la fin par un point d'exclamatif. d'accord. كتسالى بعلامة تعجب في التالي. d'accord. ودابا غادي نمشيو لا phrase impérative. سمحوا لي قبيله ما كنتش كتبت صحاب مع لي فراز. لا phrase impérative هي الجمله الامريه. d'accord. يلا نمسح الطابلو، نقلو هذه باش نمسح الطابلو ensuite غادي ندير لكم لا phrase impérative. on a ici la phrase impérative. la phrase impérative هي الجمله الامريه كنأمروا بها. هذه هي الجمله الامريه لا phrase impérative. d'accord. عندنا la phrase impérative commence par un verbe. commence toujours. La phrase impérative toujours commence par un verbe. فعل par un verbe. d'accord. يعني في la phrase impérative يعني toujours commence par un verbe يعني بالفعل et commence par un verbe à l'impératif et se termine par un point وكتسالى بنقطة. d'accord. يعني écoute la musique. regardez bien écoute la musique بدات بالفعل وتسالت ب point. d'accord. انصت إلى الموسيقى. نقلو حيت انا في الاول ما كنت نسيت لا phrase impérative ما ذكرتهاش. يعني on a on a 4 types de phrases. d'accord. Dans la phrase déclarative on a dit la phrase déclarative هي الجملة البلاغية اللي كتدل على واحد على شيء. وعندنا une phrase interrogative هي الجملة الاستفهامية اللي بحال هكا. الجملة الاستفهامية يعني بحال كنحطو شي سؤال كتكون واحد الأداة ديال الاستفهام. d'accord. وعندنا une phrase exclamative هي الجملة التعجبية منين كنشوفو شي حاجة كنبقاو نتعجبو كتعجبنا. d'accord. وكاينه la phrase impérative
impérative هي الجملة الأمرية اللي قلنا كتبدأ on commence toujours par le verbe يعني toujours commence par un verbe à l'impératif et se termine par un point فتالي. d'accord. وصافي المهم دابا انا درت لكم مجرد درت لكم بحال هكايا غير داك الجمل غير خفافين غير عرفتكم بلي تيب دو فراز. ولكن ان شاء الله الدرس المقبل ان شاء الله ديك الساعات غادي ندير لكم كل فراز ندير لكم لا فراز ديكلاراتيف نشرح لكم كامله وغادي ندير لكم دي زيكزارسيس. داكوغ. وغادي ندير لكم انsuite ندير لكم عاوتاني درس اخر ندير لكم اون فراز انتروغاتيف سميتو بلي زيكزامبل بالتمارين ديالهم. ومن بعد غنديروا عاوتاني حصه ديال الفراز اكسكلاماتيف و ابري و الفراز امبيراتيف. داكوغ. وكنتمنى من الله تكونوا استفدتوا من الدرس. ولا عجبكم الفيديو ما تنساونيش من لايك ومن البارطاج وكذلك الاشتراك بالنسبه للناس اللي مازال ما اشتركوش في القناه ديالي. وبالتوفيق للجميع والدرس المقبل ان شاء الله نتلاقاو. يا غوفار.